बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अलिफ लाम रा तिलका आयातुल किताबि व क़ुरआनिम मुबीन। रुबमा यवद्दुल्लज़ीना कफ़रू लौ कानू मुस्लिमीन। ज़रहुम यअकुलू व यतमत्तऊ व युल्हिहिमुल अमलु फसौफ़ यअलमून। वमा अहलकना मिन क़र्यतिन इल्ला वलहा किताबुम मालूम। मा तस्बिकु मिन उम्मतिन अजलहा वमा यस्तअखिरून। वक़ालू या अय्युहल्लज़ी नुज़्ज़िल अलैहि ज़िक्रु इन्नक लमजनून। लौ मा तअतीना बिलमलाइकति इन कुन्त मिनस्सादिकीन। मा नुनज़्ज़िलुल मलाइकता इल्ला बिलहक्कि वमा कानू इज़म मुनज़रिन। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्र व इन्ना लहू लहाफ़िज़ून। वलक़द अरसलना मिन क़ब्लिक फ़ी शियइल अव्वलीन। वमा यअतीहिम मिन रसूलिन इल्ला कानू बिही यस्तहज़िऊन। कज़ालिक नस्लुकुहु फ़ी क़ुलूबिल मुजरिमीन। ला युमिनून बिही वक़द ख़लत सुन्नतुल अव्वलीन। वलौ फ़तहना अलैहिम बाबम मिनस्समाइ फ़ज़ल्लू फ़ीहि यअरुजून। लक़ालू इन्नमा सुक्किरत अबसारुना बल नहनु क़ौमुम मसहूरून। वलक़द जअलना फ़िस्समाइ बुरूजन व ज़य्यन्नाहा लिन्नाज़िरीन। व हफ़िज़नाहा मिन कुल्लि शैतानिर रजीम। इल्ला मन इस्तरक अस्समअ फ़अतबअहु शिहाबुम मुबीन। वल्अर्द मददनाहा वअल्क़ैना फ़ीहा रवासिय वअंबतना फ़ीहा मिन कुल्लि शैइन मौज़ून। वजअलना लकुम फ़ीहा मआयिश वमन लस्तुम लहु बिराज़िकीन। व इन मिन शैइन इल्ला इंदना ख़ज़ाइनुहु वमा नुनज़्ज़िलुहु इल्ला बिक़दरिन मालूम। वअरसलना रियाह लवाक़िह फ़अनज़लना मिनस्समाइ माअन फ़अस्क़यनाकुमुहु वमा अंतुम लहु बिख़ाज़िनीन। व इन्ना लनहनु नुहयी व नुमीतु व नहनुल वारिसून। वलक़द अलिमनल मुस्तक़दिमीन मिनकुम वलक़द अलिमनल मुस्तअख़िरीन। व इन्न रब्बक हुव यहशुरुहुम इन्नहु हकीमुन अलीम। वलक़द ख़लक़नल इंसान मिन सलसालिन मिन हमइन मसनून। वलजान्न ख़लक़नाहु मिन क़ब्लु मिन नारिस समूम। वइज़ क़ाल रब्बुक लिल्मलाइकति इन्नी ख़ालिक़ुम बशरम मिन सलसालिन मिन हमइन मसनून। फ़इज़ा सव्वय्तुहु फ़नफ़ख़्तु फ़ीहि मिन रूही फ़क़ऊ लहु साजिदीन। फ़सजदल मलाइकतु कुल्लुहुम अजमऊन इल्ला इब्लीस अबा अन यकून मअस्साजिदीन। क़ाल या इब्लीसु मा लक अल्ला तकून मअस्साजिदीन।
قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون قال فاخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين قال رب فانظرني إلى يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض ولأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال هذا صراط علي مستقيم إن عبادي ليس لك عليهم سلطان إلا من اتبعك من الغاوين وإن جهنم لموعدهم أجمعين لها 7 أبواب لكل باب منهم جزء مقسوم إن المتقين في جنات وعيون ادخلوها بسلام آمنين ونزعنا ما في صدورهم من غل إخوانا على سرر متقابلين لا يمسهم فيها نصب وما هم منها بمخرجين نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم ونبئهم عن ضيف إبراهيم إذ دخلوا عليه فقالوا سلاما قال إنا منكم وجلون قالوا لا توجل إنا نبشرك بغلام عليم قال بشرتموني على أن مسني الكبر فبما تبشرون قالوا بشرناك بالحق فلا تكن من القانتين قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون قال فما خطبكم أيها المرسلون قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين إلا آل لوط إنا لمنجوهم أجمعين إلا امرأته قدرنا إنها لمن الغابرين فلما جاء آل لوط المرسلون قال إنكم قوم منكرون قالوا بل جئناك بما كانوا فيه يمترون وآتيناك بالحق وإنا لصادقون فأسر بأهلك بقطع من الليل واتبع أدبارهم ولا يلتفت منكم أحد وامضوا حيث تؤمرون وقضينا إليه ذلك الأمر أن دابر هؤلاء مقطوع مصبحين وجاء أهل المدينة يستبشرون قال إن هؤلاء ضيفي فلا تفضحون واتقوا الله ولا تخزون قالوا أولم ننهك عن العالمين قال هؤلاء بناتي إن كنتم فاعلين لعمرك إنهم لفي سكرتهم يعمهون فأخذتهم الصيحة مشركين فجعلنا آليها سافلها وأمطرنا عليهم حجارة من سجيل
إن في ذلك لآيات للمتوسمين وإنها لبسبيل مقيم. إن في ذلك لآية للمؤمنين وإن كان أصحاب الأيكة لظالمين فانتقمنا منهم وإنهما لبإمام مبين. ولقد كذب أصحاب الحجر المرسلين وآتيناهم آياتنا فكانوا عنها معرضين وكانوا ينحتون من الجبال بيوتا آمنين فأخذتهم الصيحة مصبحين فما أغنى عنهم ما كانوا يكسبون وما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وإن الساعة لآتية فاصفح الصفح الجميل. إن ربك هو الخلاق العليم. ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم. لا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم ولا تحزن عليهم واخفض جناحك للمؤمنين وقل إني أنا النذير مبين. كما أنزلنا على المقتسمين الذي جعل القرآن عيدين فوربك لنسألنهم أجمعين أما كانوا يعملون. فاصدع بما تؤمر وأعرض عن المشركين إنا كفيناك المستهزئين الذي يجعلون مع الله إلها آخر فسوف يعلمون. ولقد نعلم أنك يضيق صدرك بما يقولون فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين.